አጭር ታሪክ ህይወቱ ሀርበኛ ተጋዳላይ ጀነራል ያሲን አበራም ሰው ተጋዳላይ ጀነራል ያሲን መሐመድ አበራ ካብ አቡኡ ዶክተር ያሲን መሐመድ አበራን አዲው ሐጃ አይሻ መሐሙድ ኢብራሂምን መስከረም 1957 ዓመተ ምህረት አባስመራ ተወሊዱ። አባስመራ አብ ከባብ ሲኔማ ክሮች አረስታን ማዕከል ከተማን አቢን ጎቢዙን ተማሂሩን አብነስነቱ አብ ቤት ትምህርት ጣሊያን መባታ ደረጃ አብ ሳንታ አናን ካላይ ደረጃ ድማ አፖቴጎ ተማሂሩ። አብ ትምህርቲ በልሕን ብልጫ ዘዓትርን ኑር ተማሃራይ ምንባሩ ይፍለጥ። ኣብ 1974 ኣብ ኖስ ዕድሚኡ ልዑል ሃገራዊ ፍቕርን ወንን ሓሊሮ ኣብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ናይ ሽዑ ህዝባዊ ሓይልታት ኣብ ከተማ ኣስመራ ተወዲቡ ብተወፋይነት ከገልግል ጀመረ። በቲ ዝተሳተፈ ሰራሒታት ብወተሃደራት ጸላእቲ ኣሲሩ ንገለ ኣዋርሕ ኣብ ኤክስፖ ድሕሪ ምስቃዩ ተለቂቑ። ቀጺሉ ኣብ መወዳእታ 1975 ናብ ሜዳ ናብ ህዝባዊ ሓይልታት ተሰሊፉ። ግቡእ ተዓሊም ድሕሪ ምውሳድ ኣብ ዝተፈላለየ ኣሃዱታት ተዋጋእ ሰራዊት ግቡኡ ብጅግነት ፈጺሙ። ሓያሉ እዋናት ተወጊኡ። ገለ ኻብኡ ኣብ 1977 ኣባል ብርጌድ 23 ኣብ ዝነበረሉ ኣብ ውግእ ባጽዕ ሰምሃር ብዘጋጠሞ ከቢድ ናይ ዓንዲ ሕቖን መዓናጡን መውጋእቲ ሕይወቱ ኣብ ሓደጋ ወዲቖ እኳ እንተነበረ ብዝተገብረሉ ሕክምና ሓዊኡ ስዒቡ ምስ ከቢድ ስንክልናን ቃንዛን ዕማማት ቃልሱ ኣብ ደጀን ቀጺሉ። ኣብ ክፍሊ ዜናን ፕሮፓጋንዳን ካብቶም ፈለምቲ ኣባላት ድምፂ ሓፋሽ ኮይኑ ከምኡውን ኣብ ዝተፈላለዩ ዕማማትን ጽፍሕታትን ከም ሓላፊ ጨንፈር ማሕተምን ካልእን ሰሪሑ። ቀጺሉ ኣብ ፖርት ሱዳን ኣብ ቤት ጽሕፈት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ሓላፊ ዜና ኮይኑ ክሳብ 1982 ኣገልጊሉ። ብመዳይ ትምህርቲ ጀላል ኣብ ሃገረ ኖርዌይ ብዓውደ ኣይቲ ሓበሬታ ኮምፒተር ብማዕርግ ባችለር ቀዳማይ ዲግሪ ተመሪቑ። ብተወሳኺ ኣብ ዝተፈላለየ እዋናት ሓያሎ ሞያዊ ስልጠናታት ቀሲም እዩ። ከም ሞያ ኣብ ዝተፈላለየ ዓውደታት ስራሕ ተሳቲፉ። ኣብዝ ሓለፋ ሓያሎ ዓመታት ከ ከም ኣስተርጓሚ ብልዑል ሞያዊ ብቕዓት ክሳብ ዕለተ መስዋዕቱ ሰሪሑ። ብተወሳኺ ብዝተፈላለዩ መልክዓት ብሰፊሕ ንባብ ምርምርን ምክትታል ማዕከናት ዜናን ኢንተርነትን ከምኡውን ብዓሚቕን ዘይስልክ ዘተን ምብህልን ፍልጠቱ ክብ ንምባልን ንኻልኦት ንምምሃርን ብቐጻሊ ጽዕር ምሁር ኢንተሌክቹዋል ምንባሩን ይዝከር። ኣብ ሃገርና ብምልክን ዝተጨወየ ናጽነትን ሓርነትን ህዝቢ ብምቋም ካብ ፈለማት የሰዓታት ኣብ ደንበ ፍትሕ ተጸንቢሩ ኣንጻር ምልካዊ ስርዓት ኢሳያስን ጉጅልውን ንዂሉ ዓይነታት ጭቆናን ምግሃዝ መሰላትን ተቓሊሱ። ተጋዳላይ ሓው ጀላል ብዝነብሮ መውጋእትን ስንክልናን ብሰንኩ እናገደደ ዝኸይድ ዝነበረ ምትሕልላኻት ኩነታት ጥዕኑ ተዳኺሙ ኣብ ቀጻሊ ሕክምናዊ ክንክንን ቃንዛን እኳ እንተነበረም በዚ ኸይተዓግተ ቃልሱ ቐጺሉ። ኣብ ምንቕቓሕ ህዝብን ምቅላዕ ምልካዊ ስርዓትን ከምኡውን ኣብ ምስልናት ታሪክ ቃልሲ ባህልን ቅርስታትን ህዝብን ሃገርን ኤርትራ ብልዑል ዋንን ተወፋይነትን ክሰርሕ ጸኒሑ። ኣብ ሃገርና ንዘሎ ዲክታተራዊ ስርዓት ኣብ ምቅላስን ኣብ ኤርትራ ኩሎም ክፋላት ሕብረተሰብ ብማዕርነት ፍትሕን ዲሞክራስን ዝነብሩላ ቀዋማዊትን ዲሞክራስያዊትን ሃገር ንምትካል ከይተሓለለ ሰሪሑ። ክሳብታ ሰንበት ዕለት 15 ግንቦት 2022 ብመስዋዕቲ ዝፍለም ኣብ ቀጻሊ ቃልስን ምርምርን ታሪኽን ምስናድ ርክባትን ንጥፈታትን ካብ ምክያድ ኣረፈን። ተቓላሳይ ጀላል ዝነበሮ ናይ ልዕሊ 7 ቋንቋታት ምልከት ናይ ምንባብን ክትፈልጥ ናይ ምድላይን ሸውሃት በሊሕ ናይ ምስትውዓል ምዝካርን ክእለት ከምኡውን ብስራሕ ዘማዕበሎ ናይ ምርምር ዓቕሚ ተጠቂሙ ታሪኽን ፖለቲካን ሃገርን ህዝብን ኣብ ምስናድ ከምኡውን ንህዝቢ ብፍላይካ ንመንእስያት ኣብ ምምሃር ምንቕቓሕን ብምሉእ ሓይልን ተወፋይነትን ኣበርኪቱ። ከማኣካል ናይዚ ብቐጻሊ ብመንገዲ ዝተፈላለዩ ዓውድታት ሚድያን ማሕበራዊ መራኸቢታትን ምስ ሓያሎ መቓሉ ዝተሓቢሩ ክጽዕርን ሓርኮትኮት ክብልን ሙሉእ ግዜኡ ንቓል ትወፍዮም። ብተወሳኺ ምስ ብዙሓት ተቓለስ ተደለይቲ ፍትሕ ብምትሕብባር ናይ ታሪኽ ጐስጓስ ምርምርን ትምህርታውን ጽሑፋት ኣብ ምድላው ብገንዘቡ ብጉልበቱ ግዜኡ ምኽርን ሞራልን ብምውፋይ ብዙሕ ከም ዘበርከተ ኵሎም መቓልስቱ ዝምስክርዎ እዩ። በዓሉ ካብ ዘበርከቶ ፍርያት ንምጥቃስ ከም
مسكلت تبزوت حبيرو حانتي المجزات أو تاريخن أم مسار تختم أسمرة تقلت بسلس تقوان قواتات التدالوت أسمرة زر استامتحف نهات متابكعو أمور داتا سامنتات هو تقد معرفتو كان زون دخا من تتاويرو كابتو بزوح زبر كوتن زعاكوبن زحاسبون بفلاي أبكلت تاقرد استعمامات أتو كيرو نبرم مزقب غالات كاب عربنيان أمحارنيان تالانينيان ناب تقرنيان استرعا مقالات عكيبو أم متحف كسفرو أم مسرانيرو كومون مسراتي نايتا أبشان شعات ميتين تيسعان شمون تنست مسراتت نيشن أوف جبرت التسميت أبزيق زيزي جبرت دات كام بزبل سم التقلصل زلا مربب ويب سايت من باري ذكر علامة نتاريخ زبتات إيرترا بمفتاش نمعرنتن أكاومان هزبتات إيرترا نمحيال كوينو حد حد نمل اللاين ذاتو كوريو بحافشا بصاي جلال تبع بالليح مستو على تقر قدرسن كومون أكيدو ززارب قنعن متكلاو من بارو كلن فلوت يمسكرو كابقالات عاركون مقالستون ممهر تمارامار تاريخن صحافن بلوغرن أكتيفيس تغلاصاي أبال جلال عسر سلسة دكتور محمد خير عمر بزعبا جلال أبلوغ ناتو خاب الصحافو مأتوي بفنو بمرعام تلكي حزازم تاريخ ويزان تجلال نيبحتو تاريخ رايكونن انتايدا كابولدو أبونا بحقوتاتون كوتا كابحاربن يهزب زوارسو نيك عالسن فتحن مستل هزبن كم سب كم زيقا إرترا مسكولو بزحونة تانتبغان بردوهتاتن كم زوباون أهقراون تقالا ساين فتحي أب كل بوتان جيزان دليوان كبر واقا غفيلو لام تقادالاين تقالا سفتحن جلال أممت أهقراونا تنت أبرتاو تقادلو تساتفو التزلع على واقه هواتو المسواتي بقرب النتيبو بجغنة دومن عزمون وفيو نزغن كم مور داعتان أخيلني زبلن غير وسيلو كارسي هبكعن تاريخ فتحن تداهل ليو كم زحجي بغفيلن تمعاوني خندامبر نريون نسامعن زلنا بزقبوه كبر نزناتن كذكرون كسندون اوانون أدلين مثلني ازي نتاقادالي حاو جلال ترايزي كونا نقولو زك على سنزت سعرن تزتكبر نغالسنان تاريخنان هنات اندرخن مخانبل نحنان كلهم بيتسابو فتوتر مقالستون ابكند بمحلافو كترن نحازن تراي ازي قبوان نورو نوكوان تخونا اتزيادة اوتاون تقامنسي ناتو ابنت تخطير نخن اكالسن كن التابابعن كافلتاتو سنداتون حلوف تمكورون كن مهارن نزجمورو تصحفات كون مرمرات اب معالبوهم كن بتصحن كينو خندف ان اللابوهم كمول كسب جلال فتا ومحبرا وهيوة سباتن كومون سنة صحف متصحفتي موزيك ان فيلمتاتن كوتا سنة باب كونة بولوتيكا تاريخ كونة سنة حبرة سب سنة سب كونقواتات وزيت الزكاتات لنزست مغرن بسفح انسايكولوبيا داو فلتاتن فوتوغرافيكا وزخرون زنوبرو تصباتن تقدا سنة ابنبابن فلتاتن زفترو مساتن مهارن علالو زتن كتاعتن زلالة سب منبارو كل زكريو زنوبرو علماو مربب نيتور كم إيرتراو دلاي فتحن لو ترنيك عالس الدرخو معزنتن ركب المس بيتسب أعروخ مغالست المزاتيتن تفعن ببك زيز عن ببن برم كالما داي بهاريو نزتشقور السابات بغنزب النواتن بقلبت بمغرن مورال المتببعن أفلو تخي دلي بلكس زحقزن مسكالو تحابيرو أب تقبرات قبر السناي بغد سالساته فن برم مرايو بدحل عرف تزوح زلو ملغتات حزنن ناي مسكانا نادان فقراو ادنقطاون زهرتاتن يوم دهل عرفتو بزعبا جلال بفتوتن مغالستون زغرب مغلطيتات مستنكر يوم تسفا قبر امتساي بغالا ملكة امتصحافي غنكالة تترني فوم كنري از يوم بزحات يوم قن ابزغالا خبلاف قدلي بغالات حاو عبدالله يوسف ودحالي زانتا جلال ايرتراو زانتايو كنقر كاي قبوهم بغالات عاركون مقالستون قديم تقادالا انتقالات سفتحن نقاش اسفها اف فيسبوك بزعبا جلال كابزت فروم نابحاوي جلال ياسين تقادالا جلال باكل كابت فلينا اربعة معال تخينو تباح نيمور داتا فنوك خونيو انتقونا اسركا بدومقو ابلبنا سفيرو وترو كنزكرا كاينام لومي موبايل اي كافيتا كرم اربعة ورها السرد كالي ملغتنا بيبيام أما أتوي أب أغا مماتي زتر الدأكوا لبونا حزر الملغتي تبلها اللوام أتاد صحفتي زان تاخد تعنبرن أرقن بزعب حبر السعري كات إلاوي سميعوا تبلني رام ملغتا مزيد اللي خان زير الدوء خان سبات أب زيد اللي خد تعيت أتوز بليو
نعي زتنك فنجن تاناتك أمتو زت صحفك أب أقام ماتي تبل عنك تيام بهوت التتنح لنجزيا زغلت أرخم زخنا إردا كانيرو أبيتك أبت حكا مسمت صحوغن زت عزبكو مسكوركو عرن مخور مهنا يكونن كبرت ولاديتك أدي عشان نسخان قونو قونو خوفيلكم كمبيوتراتكم أب كلميهم كممهار تندتر راداهم تتحفو نباركم نسخة تنفسك أبافن شخص سوقيخة بماشن لا تنفسك نسخة بفريتة صحافة صحف أب 83 عامت عدمية إنام ببت كاب عرب نابتقرنيا زراعة مقالات تتحفها كانبرت كاب عرب نابتقرنيا استراعة شانكل تميتن قالات كاب تليانون كومو شانكل تميتن قالات مزجيبكم أب زي عدمية بكمبيتر متكامات رايكونان هقريموني شغلة أب كبدا تسيرا نعاخان بخرو لادا فنان كتسنق بزنعاتن برقاتن مساي معلالة عميق زهر قليف اللي أبجان جاعت ميتن سلاسان جاعتن أبجين داع توليدا أبشوعة تعامتا أبجيزة من محدار بريطانيا أبيت مرتمزقيبا كابتن قدام وتاربعة دقان سيوتو مهارو نبرد شارشاك في البتسيحة تمرع تمرتا خمزة قوارتتن أزنتيات اللي زانتا تمرتا أبوي تزازمن أبشان شعات ميتين سبعان شعاتنون أربعة طوال وليدا فلما دكان بعال بيتان كيفولتو مشتاو تمرتي أبقزخان الشاتة ماهرة دحرايقن أبوها دكتور ياسينون سلزي تقاومة سلست عمدت ماهرة جنرال فتنا بزع قبنت بخمزة حلفتنا جيراتني أديخا قول عصر تعامتن كلا أبقبر شاق عبدالكادر كبيرة أنس الدرفو أون ذكراتهم كبيرة معرقافو نابجن حليفو متيهتات قلدي تحب من براون رشد حاوخا لوم بالحريخة نجرني أنا محمد كيرن عيد مسمت أنا على الكان تعم مقبولاريت كانت مجيبنا زت زناق عنان علو نغتب لنا محمد كير كي تدكم دحان كن ملسينا خبلك أخذكم كلهو أداخو انت سمعنا هجي أتناي مذكر عقمن حربن ينتن كابولاريت كازورس كيرو يخون جلال أبسوساتاتن سبعاتاتن أسمرا بسئلاو ملكاخت قلتا درفتي سبورتاوين ممهران نغلوم كالذكروم تزارو بو السرحوم وياخت قلتو خلاخا أي منون ربعت معالتي قد مماتكا قزامتي زغفتان سينام مكيناخا دويلة عاني دات أميتيام نام معرفو نفرت الساندو فير نابي كم نخيد كينا غوركمني مسمحا مركير كن كايدن كن ملاسن كلتا ميتن عسران كليمتر الزور كازكيرام هنده بس سعيدا نعركي كاب جرمن متي أبو مستنح نستحقوسكو حجوين تسمعني جلال لقاس نسابي تعمو بهلاي مكينها بيتمت صحاف تغيركا كل الكتب بلا لميداس تتبه كلام أنا دما كتملس إنا تتبهوخا بأمبولانس وسيدومني أبقزي اللخوني الكاني نسخا زوبينو نسدما جلالينو زبلكا متعبي تخان أبشان شعات ميتين سبعان حموشان عقر غراس مرا مساقا تسلف يناسا فورك ورد سيستر كابا أمريكا دوي اللي نيرو نساقا أبوطولان أربعة دحراي برقيل عسران سلسان تمديبكا نسو شعو أمديكالي تمديبو نيرو شعان شعات ميتين سبعان شعاتن وقبات عطواجيكا نحكمنا سبركة غمزة عطاقه سميعو سنبيدو سرحو قديف غمزة متاكن أي موت أي سروركون كغمزة نحكا هزنتي اللي نسخاقن وازا زي من نوكا ني أسمرا زكير كالو اتان 5 سانتيم اسكم تياني الكايو الناس حاكا عليلوكا تمليسو لميسكا مسيلو دحرسومن مستملسكا عراتن دحاسكا سليك تبن مستلحكا قريموم اتو عايخا مورال كان كمز التقامكا قليتو ليناس اتي كاب كباب كابيتول ناب كروتشو راساندا تمرالسكم زحلفكم ومقرهي وزكيرو الناس تدفانقا ودخا يونس بشمو متصوع كاون زنبركم فغري طبق منبارو زركا قتيو زنببو صحفاتكا زسمعكو علالاتكا زتزناقعنا لو كافتات زتزاورنا لو قرناتات أصلو كل مذكرة أسر قدفكا ليخام بعابي جلال سند هاقريخا موكس تاريخ لقصخان حاليتكان بخلو يزنطلوم جلال عاركي أديخا نعاخا مورال كتب أبكب دعاقيراتو زنبرت قواهي كنفيلو مسودي يحشني مسبخر وديت بالعلام نعاخا منقصة سماي وارسكام نغبرت ولاليت كعاشا حج محمود مسدكا فتاري إيديان برالام نبغربن فتوتن صنعتها بنام نقاش أسفهام
جلال أبو سدرا حالين حبحاب السدرا بيت المغربون أعرقتون مغالستون كوينو أبو حموش تولدات نيرو سنسرعة كبرو حموس ألت عسر جعات قنبت كلتشان عسران كلتن أبكت ما أصلو سدرا بيت مغرب فتوت المغالستون أبزت رقبلو تفتيمو إنا لله وإنا إليه راجعون كلنا كاب اللهينا أمو داتا دما نابو نملس بزاقات أمي نسرو جلال الله يرحمو ربي أب جنة فردوسي كابولو نبل أمين عسر جعات قنبت كلتشان عسران كلتن